السلام عليكم، لاباس كي دايرين؟ لاباس عليكم؟ مرحبا بكم في القناه ديالي. تنتمنى تكونوا كلكم لاباس ان شاء الله. اليوم جيت باش ندير معكم قنيدلات ولي ميني طارتلات معمرين بالكراميل ونواد كاجو واللوز والنوا. تنتمنى هذا الفيديو يعجبكم. ما تنسونيش باللايك وبالبارطاج، وما تنسوش تاكتيفيو لا كلوش، تفعلوا الجرس باش يوصلكم كل جديد ديالي ان شاء الله. Bonjour à tous et à toutes. Aujourd'hui, je viens faire avec vous les mini tartelettes comme vous voyez. J'espère que cette vidéo va vous plaire. N'oubliez pas de partager avec vos amis, de liker et de vous abonner, d'activer la cloche pour recevoir toutes les notifications. Merci à vous. Nous allons commencer. Nous allons commencer par les ingrédients. Là, il va nous falloir 500 g de farine, 150 g de beurre. Là, il va nous falloir 3 cuillères à soupe de maïzena. Là, 50 g de sucre glace, 2 jaunes d'œufs, un sucre vanillé, à peine de levure chimique, pas beaucoup, vraiment très peu. Et là, une petite pincée de sel. Et là, 5 cuillères à soupe d'huile. دابا غادي نبداو بالمقادير. هنا غادي نحتاجو نص كيلو ديال الفرينه. هنا غادي نحتاج 150 غرام ديال الزبده اللي تكون طريه. هنايا غادي نحتاج 3 المعالق كبار ديال المايزينا. هنا غادي نحتاج 50 غرام ديال السكر كلاصي. هنايا 2 صفر ديال البيضات. هنايا فانيلا. وهنايا غير الراس ديال المعلقه ديال الخميره الكيماويه. وهنايا قريصه ديال الملحه. وهنا 5 المعالق كبار ديال الزيت المائده. ان شاء الله غادي نبداو. Nous allons commencer. On va mettre le beurre, les œufs, l'huile, le sucre vanillé, la pincée de sel, scar glacé, le sucre glacé, ونخلط هذا الشيء كامل. تقدروا ديروا الباتور. انا غنخدم غير بيديا. غادي نبقى بحال هكا نخدم حتى يتخلط هذا الخليط مزيان. صافي من بعد ما تخلط لينا هذا الخليط ديالنا مزيان غادي نزيد عليه هذا المايزينا ديالي، وغادي نزيد عليه شويه ديال الخميره، وغادي نخلط مزيان ونزيد عليهم الفرينه. Maintenant que mon mélange est prêt, je vais rajouter le peu de levure avec le maïzena et la farine. Ensuite, je vais continuer jusqu'à ce que j'obtienne une pâte sablée et je reviendrai vers vous. غادي نبقى مكمله على هذا الشكل، نبقى نخلط فيها بشويه حتى ندخل ديك المايزينا والخميره والفرينه مزيان في الخليط ديالنا حتى تجمع لينا لاباط. كما تتشوفوا دابا تجمعت لينا لاباط، تيجي الشكل ديالها بحال هكا رطبه راكم تتشوفوا.
تيجي الشكل ديالها رطب وزوين، ماشي قاصحه ماشي رطبه. Voilà, notre pâte est prête. Comme vous voyez, elle est ni trop molle ni trop dure. Maintenant, on va passer pour la mettre dans un sac plastifié de congélation. Puis on va la préserver au réfrigérateur pendant 30 minutes. هاد لاباط البنات دابا غادي نديرها في واحد الكيس بلاستيكي كما تتشوفوا، وغادي نديرها في الثلاجة لمدة 30 دقيقة تقريبا. صافي من بعد ما دازت 30 دقيقة غادي نهزو هاد لي ميني مول بحال هكا، تتلقاهم بحال هكا تيعجبوني انا، تيجيو صغيورين وزوينين. voilà, une fois que ma pâte elle a bien refroidi, je prends ces mini moules comme vous voyez. Moi je préfère les tout petits. Voilà, et j'essaye d'étaler ma pâte partout dans mon moule, petit à petit. صافي دابا تندخل هذيك لاباط صابلي ديالتنا في هاد لي مول هادو، تنبقى غاديه معاهم بشويه بشويه حتى تكون العجينه مزيان في هذوك الجناب ديال لو مول باش تاخذ لا فورم ديالو ويجيونا مقادين وزوينين. وغادي نبقى غاديه بحال هكا حتى نسالي ونرجع معكم ان شاء الله. صافي دابا فاش تقبوا ليا كاملين غادي نديهم يطيبوا في الفران على 180 درجه تقريبا شي 25 دقيقه. Il manque plus qu'à les faire cuire. Je vais les ramener au four à 180 degrés 25 minutes à peu près. Voilà, ils sont prêts. N'oubliez pas de mettre des trous dedans avant la cuisson pour pas qu'ils gonflent. Comme vous voyez, ils sont très fondants. صافي دابا انا وجدت الكراميل كما تشوفوا. دابا غادي نعمر هاد لي طارطولات ديالي بالكراميل. الكراميل غادي تلقاوه في صندوق الوصف، يعني فت درتو، غادي نديرو لكم في صندوق الوصف، تيجي غزال وزوين. صافي دابا غادي نعمرو في هاد لابوش هادي باش نخدم خدمه نقيه. غادي نعمرو في لابوش ونرجع معاكم. Voilà les filles, comme je vous ai dit, le caramel vous le trouverez en description sur ma chaîne que j'ai déjà fait avec vous. Voilà, je vais continuer comme ceci jusqu'à que je finisse, puis je reviendrai vers vous. صافي دابا فاش عمرتهم بالكراميل انا دابا وجدت شويه ديال اللوز كما تشوفوا. une fois avoir fini, j'ai préparé un peu d'amandes, un peu de noix de cajou et un peu de noix. صافي شويه ديال الكركاع ونوع د كاجو، داكشي اللي عندكم تقدروا ديروه، ماشي بالضروره تكون عندكم كاع هادشي. vous pouvez mettre ce que vous voulez et ce que vous avez à la maison. Voilà, je vais commencer et je vais continuer comme ceci à mettre à chaque fois un de chaque. Je vais continuer comme ceci. Ensuite, je reviendrai vers vous une fois avoir fini. صافي البنات غادي نبقى غاديه بهاد الطريقه.
غندير اللوزة قرقاعة ونوى كاجو ولا داكشي اللي عندكم، غادية بحال هكا حتى نسالي ونرجع معكم ان شاء الله. صافي البنات كيف ما تتشوفوا انا ساليت لي مني التختلات ديالي تيجيو على هذا الشكل هذا، تيجيو زالين وهشاشين. تنتمنىكم تجربوهم وتخليو لي تعليق ان شاء الله. Voilà mes mini tartelettes, ils sont prêts. Vraiment, ils sont très très bons. Ils sont très fondants. Et comme vous avez vu, ils sont très faciles. Je vous remercie et à la prochaine. تنشكركم بزاف وإلى الفيديو الماجي إن شاء الله.